السلام علیکم دوستو، امید کر رہے ہیں سارے دوست خیر و عافیت نال ہو سو مایا عرفان خان تو سارے دے پیو سارا یوٹیوب چینل سرائکی فن جڑے دوست چینل تے نویں وے جائیں سبسکرائب کو نہیں کیتا سبسکرائب کر گلو تے اج دا ولاگ شروع کرنے ہیں ماشاءاللہ دے دے پیو پچھو فصل آئی کھڑی ہے تریسنا لگا ہے دانے ماشاءاللہ ہن سنی دے پائیں تے مارکا 5 کلو والے کٹے بھری پائیں اے بھرے نے ودے تے ولا دے جے نظام کو دکھے نے تو کو اج کیویں کی مار دا دانے پہنچا دے سلیمان برائے تے مشورہ دینا بیٹھے بھائی نے کیویں کرنی ہے نکلے ڈرائیور تجربہ دے رہے ہیں فریج بلا نہ مارے کھڑا کر کیا اور تھے یہ بھی تھے نہ سیدھا کر کے بدل گیا وہ جو کی دی کر کر رہا تھوڑی نیوی پہ نا دیوار نہ کرا دیوار ہم نے بہت نہ بہت پرسار ہوں ڈاڑ جی کھڑی ہے وہ اپنے ہاتھ میں سی اپ نے لے لیا میں اپ کا اپنے والا آج ہے آج رسید ڈاڑ کو ملی ان پتہ کو یہ کار وہ چاچا کپیں رہ گئے پہلے بلائے سی کون ڈرائیور کو ڈرائیور چاس نہ کرا پیا بولا چاچا رشید آپ ہوں آپ ان کپیے بولا ہاں سامنے جرا بیٹھے جہاد والے والا سارا دوست بھرا اپنا سردار سلیمان خان ہے ہوں یہ عزت نال پیش آنے بغیر تا رڑ مار چاہے تے اللہ کو درے دے وے ماشاء اللہ سنا بھرا چو کیا بوریا تا ہے نا اللہ دی رحمت درے تے بھرا 45 پوری تھی گئی اچھا جی اڑائی کمار رقبا وی اڑائی کمار لگے لگے اچھا ماشاء اللہ خرچہ بچا نکلا سی یا درے اللہ دا بندہ اللہ ڈبل حساب جی چار پانچ تے پیچھے ہون والا کوئی ٹکر شکر دا انتظام کوئی حساب والا سامنے لے کے دکاندار وا کے سے دکان کھولو 1.5 لیٹر بوتل چلو پی گندے اچھا این ٹائم ہر ہر بندے دے ہوٹل تے کتے پہنچ نے بہت کم کو نہیں مت دے دے انشاءاللہ ترتیب واسطے بھائی جمعہ خیر دا روزہ کھلے سوں اچھا اچھا جتھا مار کرے سلام لگے مسئلہ کوئی چلو ماشاءاللہ صحیح ہے برا کمال مالدار ہتا ہوئے دشمن پیش ہونا ہے جی سر ایک نہ بچو اچھا ہون والا دکاندار تے لگا گئے جے رکھ بوتل لائے کے وے مالدار بڑی وی کھڑی تھی بوتل لگا گئے کتھا لگا گئے بھائی تو کو پتہ یا دکان والے کو پتہ چل چل دے پے وے برا سر سلیمان استاد گنڈیلا تے دعا کروں باریاں سا چاہ گنو ذرا خیر نال اے آ تھارا بھرا سلیمان خان اللہ پاک کو درے دے وے اے بہو کنجوس بندہ ہے انتہا دا تے ماشاءاللہ 45-50 بوری اج چا کے انہے کے ساتھ کو 1 لیٹر بوتل دی امید ہے ہاں فارم تے لگا گئے ہاں اماں گن وے بوتل دی دتی ارے چا بھی گارے چا بھی دسیا بھی بوتل